خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال اب اپنی حالت کے بدلنے کا۔ میݙے شاندار بھراوو، ہمیشہ اساں اپݨی قسمت دے فیصلے ہݨ اساں آپ کریسوں۔ ایں ظلم دے نظام دے وچ اساں جیڑھے مڈل طبقے دے لوک ہیں، سفید پوش لوک ہیں، اساں انہیں وݙے لوکیں دی چکی دے وچ پسدے پئے۔ اے وݙے لوک، اے واپڈا، ایکوں پتہ ہے کہ وݙے لوکیں دی بجلی چوری ہے۔ وݙے لوکیں دے کتے گھوڑے، اے گھیو کھاون، اے سی تے سمن۔ ساݙا غریب مزدور بجلی دا بل ݙیکھے، اوکوں اٹیک تھیوے، مویا ونڄے۔ اے ظلم دا نظام۔ اساں ٹی وی تہاݙے ساݙے پیو ݙٹھے ہن، پیو ٹی وی دا بل، مسیت ٹی وی ݙیندی ہے۔ او مردا، مسیت وچ ٹی وی فلماں چلدن۔ اے کیا ہن؟ انہیں کوں پتہ ہے عوام ستی ہوئی ہے، اے جاڳ نہیں سڳدی۔ انہیں کوں اساں مہنگائی دے چکی دے وچ، ظالمانہ ٹیکس دے وچ انہیں کوں لولی ݙتی سے، بس اے نہال ہے۔ سویرے کنے اٹھدن، شام تک ایویں لڳے ودن پٹھارے دے گݙاں آلی کار۔ لیکن انہیں کوں اے پتہ کائنی، مراکش دے وچ جیڑھے ویلے انقلاب آئے، ہک ریڑھی آلا جیڑھا ایم اے بی اے پاس ہا، پڑھیا لکھیا بندہ ہا، سبزی دا ٹھیلا لائی کھڑا ہا، اوندے ٹھیلے کوں آ کے انتظامیہ نے تھݙے مارن۔ سوشل میڈیا دا دور ہے، جیویں اڄ تساں ݙیہدے پئے ہو کہ فلانے بندے دا بل 26,000 آئے، اوں نے بل کوں ݙٹھے، اٹیک تھئے، او 6 بچے دا ٻال آئی دنیا توں لڳا ڳئے۔ تونسے دے لوگو، اگر تساں خاموش رہ ڳئے تاں یاد رکھے، اڳے کالا پیلا یرقان تہاکوں پاݨی دی وجہ کنے ہے پیا، پچھے تھیسن دل دے دورے، آوݨ والے بل مزید تہاݙا چیخاں کٹویسن۔ اوں وقت کنے پہلے اساں واپڈا کوں وارننگ ݙیندے ہیں اور اساں حکومت کوں وارننگ ݙیندے ہیں، جیڑھی بجلی چوری پئی تھیندی ہے، تہاݙے نک دے ہیٹھوں بجلی چوری تھیندی پئی ہے۔ اے وݙے لوک جیڑھے ونڈو اے سی چلیندے پئن، ونڈو اے سی، اڄ وی ونڈو اے سی لڳے پئن، ایندا بل تساں اساں ݙیندے ہیں۔ ایں ملک دی ریڑھ دی ہݙی اساں اے غریب لوک ہیں، اور انقلاب وی، تبدیلی وی غریب لوک گھن کے آسن۔ مراکش دا تہاکوں ݙسیندا پیاں میں۔ اوندے جیلے ٹھیلے کوں الٹایا ڳئے، اوں نے سوشل میڈیا دے اتے اپݨا کلپ چھوڑے۔ میں اتنا پڑھیا لکھیا ہاں، میکوں مزدوری کرݨ دا حق کوئی نہیں۔ ایں حکومت نے میکوں ملازمت نہیں ݙتی۔ میں اپݨے ٻچے دا پیٹ پالݨ واسطے ٹھیلا لائے۔ ایں ظالم نے آ کے میݙے ٹھیلے کوں برباد کر ݙتے۔ سوشل میڈیا دے تے اوں اپݨے اتے تیل دی بوتل سٹی ہے۔ جوں ہی اے ڳالھ وائرل تھئی ہے، مراکش دی جرات مند، غیرت مند عوام کھڑی تھی ڳئی اوں وقت دے حکمرانیں دے خلاف۔ یقین ڄاݨو انقلاب آ ڳئے اتھاں۔ اتھاں ہݨ کوئی غریب کوئی نہیں، کہیں دے نال ناانصافی کوئی نہیں۔ اتھاں اساں اڄ تحصیل تونسہ شریف، خصوصاً اساں انہیں تمام کچی آبادی دے دوستیں دے، ملک وسیم صاحب دے، شاہ صاحب دے، حفیظ خان دے، مولانا معین صاحب دے مشکور دا 150 یونٹ چلیا کھڑے، جیلے 10 ݙیہاڑیں دے بعد ریڈنگ کریندے 200 کنے ٹپ ویندے۔ تساں بل 200 دے مطابق گھندے ہو۔ اساں وارننگ ݙیوݨ آئے کھڑے، انشاءاللہ آئندہ لائحہ عمل صدر بار تونسہ، صدر بار تونسہ صاحب، انجمن تاجران، وکلا برادری، سول سوسائٹی، پیغام سݨو۔ اگر غریب عوام دے اتے کوئی مصیبت آئی، تساں خاموش رہے، تہاݙے خاموشی، اے اساں سمجھسوں عوام دے نال زیادتی۔ تساں وی کوئی لائحہ عمل دا اعلان کرو، تساں وی عوام دے وچوں ہو، اڄ عوام سراپا احتجاج ہے۔ اور اساں اے وی آکھݨ چاہندے ہیں، اگر کہیں دے بل کوں زیادہ، اگر واپڈا کٹݨ آیا کہیں دے میٹر کوں، اساں اوکوں وارننگ ݙیندے پئے ہیں، اپݨا ہیلمٹ پاتی آویں، ہیلمٹ پا کے آویں، عوام دا پارا وݙا کر ݙے، پچھے ہی نہیں آکھݨا۔ اور اگر کوئی ناجائز پرچے کیتے عوام دے اتے، کیونکہ عوام دا جمہوری حق ہے، اساں کݙے ونڄوں، کیندا دروازہ کھڑکاؤں، سارے شہر تاں دستانے پاتی کھڑے۔ ایں وجہ کنے اساں مطالبہ کریندے ہیں، اے ساݙا جمہوری حق ہے، اساں اپݨا حق استعمال کریندے پئے۔ اگر کوئی تہاݙے دفتر دے وچ آندے رعایت منگدے، اوکوں ریلیف ݙیو، اوکوں قسطاں بݨا کے ݙیو۔ اور اے جیڑھے ناجائز ٹیکس ہن، وݙے لوکیں دے آلے تلے دے، اے نہ اڄ ݙتے سے نہ کل ݙیسوں۔ وما علینا الا البلاغ۔ یہ تھے مہر صادق کریم صاحب۔ اب میں دعوت خطاب دیتا ہوں مظہر محمود ایڈووکیٹ، امیدوار صوبائی اسمبلی، جماعت اسلامی۔ اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جس کھیت سے دہقاں کو میسر نہ ہو روزی، اس کھیت کے ہر خوشۂ گندم کو جلا دو۔ یہ انقلاب کی آواز ہے۔ تمہارے 650 ارب کے مفت یونٹ، یہ اب یہ قوم کو منظور نہیں ہے، کیونکہ یہ باشعور لوگ جا چکے ہیں۔ یہ مزدور، یہ غریب، یہ کسان اب یہ بل ادا کرنے کے لیے تیار نہیں ہیں۔ یا تو تمہاری مفت بجلی ختم کرو، پھر ہم سے یہ بل مانگو۔ یہ سینکڑوں ہزاروں یونٹ تمہارے اسسٹنٹ کمشنر سے لے کر سپرنٹنڈنٹ واپڈا تک، ایک لائن مین سے لے کر منسٹر تک مفت کس بات کے ہیں؟ اس کا جواب مانگتی ہے یہ عوام۔ اور جب تک یہ جواب نہیں دو گے، یہ احتجاج جاری رہے گا انشاءاللہ تعالیٰ۔ اور یہ 90,000 گاڑیوں میں ڈالا جانے والا مفت پٹرول، یہ I am F کے قرضوں سے لی جانے والی کروڑوں روپے کی اسسٹنٹ کمشنر اور ڈپٹی کمشنر کی یہ گاڑیاں، یہ ہمیں منظور نہیں ہیں، یہ کسی بھی باشعور قوم کو منظور نہیں ہے۔ آج یہ لوگ پرامن ہیں، آج یہ لوگ صرف یہ مطالبہ لے کر آئے ہیں کہ اگر بجلی مہنگی ہے تو یہ بجلی مہنگی آپ کے لیے بھی ہو، یہ بجلی مہنگی ڈی سی کے لیے بھی ہو، یہ مہنگی بجلی وزیر کے لیے بھی ہو، یہ مہنگی بجلی ہر امیر کے لیے بھی ہو، صرف میرے لیے نہ ہو۔ یہ ظالم لوگ ہیں، مسجدوں پہ، ٹی وی پہ، ٹی وی اور ریڈیو کے بل بھی اس کے اندر ڈالے ہوئے ہیں۔ آج یہ ہمارا کچی آبادی سے چلنے والا یہ آگہی اور شعور کے یہ لوگ، یہ چمکتے ہوئے چہرے، آج یہ امن سے یہ مطالبہ کر رہے ہیں کہ ہم نہیں مانتے ظلم کے یہ ضابطے، ہم انشاءاللہ تعالیٰ مٹا کر دم رہیں گے۔ آپ گواہ رہنا، جماعت اسلامی آپ کے ساتھ کھڑی ہوئی ہے۔ کوئی میٹر ریڈر میٹر اتارنے کے لیے آئے، آپ صرف ایک فون کریں، اسے وہاں پکڑ کر رکھیں۔ انشاءاللہ آپ کا میٹر اتارنے نہیں دیں گے، آپ کی تار اتارنے نہیں دیں گے، آپ کے ساتھ ہیں انشاءاللہ تعالیٰ۔ جزاک اللہ۔ جزاک اللہ سر۔ سارے بزرگ محترم حفیظ خان جیڑھے کلہوکے ایں کوشش وچ لڳے ہوئے ہیں، لوگوں کوں اکٹھا کرݨ وچ، اٹا لیوے غریب، واپڈا دے خلاف میں انہیں کوں سلام پیش کریناں۔ میں انہیں کوں دعوت خطاب ݙیناں، محترم حفیظ خان صاحب۔ تو خود کچھ نہیں کرے گا میرے بھائی، حالات بالکل غریب کے خراب ہیں بھیا، بس ٹائم پاس کر رہے ہیں ہم لوگ۔ 12 گھنٹے ڈیوٹی کرتے ہیں، 600 روپے دیہاڑی ہے۔ بھائی تونسہ دی غیور عوام دا تہہ دل نال مشکور ہوں کہ انہیں ہمت کیتی ہے کہ او میݙے نال ساتھ ݙتے انہیں۔ میں تمام دکاندار بھراواں کوں، تاجران کوں، اݙے آلے کوں، سارے کوں پرزور شرکت دی اپیل کریناں کہ ہک ساݙا مطالبہ نہیں۔ مہربانی کر کے دکاندار جتنے وی ٻیٹھن، کاروبار بند کر کے ساݙے شریک تھیون کہ سب دا بھلا ہے۔ ہک اے نہیں جو غریب عوام اٹھے، ٹٹیل لوک ٻیٹھے ہوئن، کوئی کم نہیں کریندے۔ اتھاں ساݙے نال مشکور تھیون اور اتھاں آ کے ساݙے نال کٹھے تھیون، واپڈا والے دفتر وچ جلن اور جیڑھے ساݙے مطالبات ہن انشاءاللہ پورے تھیسن۔ ہرگز اساں اے ٹیکس منظور نہ کرݨ ݙیسوں۔ ساݙے مطالبات پورے کرو، ساݙا حق ادا کرو۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اے ہن حفیظ خان، جنہاں دی کوشش اور کاوش دے نال کچی آبادی دے وچوں لوگ نکلن اور انہیں پورے تونسے کوں جگا ݙتے۔ اساں انہیں کوں سلام پیش کریندے ہیں۔ ہݨ ساݙے مقرر ہن نعیم اللہ عربی صاحب، اے وکیل ہن اور انشاءاللہ تہاکوں یقین دہانی کرویسن۔ اگر کوئی غریب دا میٹر کٹݨ ہے تاں جماعت اسلامی ہر میٹر دے نال کھڑی ہوسی۔ انشاءاللہ اساں تہاݙے نال اڳے وی، تہاکوں پتہ ہے جماعت اسلامی دا، ہݨ وی انشاءاللہ تہاݙے نال ہے۔ اے نعیم اللہ عربی صاحب جماعت اسلامی دے نائب امیر ضلع تہاݙے نال مخاطب تھیسن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں تساں سارے دوستیں کوں مبارکباد پیش کرینا اور تہاݙا شکریہ ادا کرینا کہ ظلم دے خلاف تساں اٹھے ہو۔ لیکن اے وی ہک حقیقت ہے کہ تونسے شہر دے لوگیں کوں اگر ݙٹھا ونڄے، اے ظلم دا جیڑھا نظام ہے، اے بل دا جیڑھا نظام ہے، اے جیڑھی مہنگائی ہے، اے صرف انہاں لوگیں تے مسلط کوئی نہیں، پورے شہر دے اتے مسلط ہے۔ حق تاں اے بݨدا ہئی کہ پورا شہر اتھاں کٹھا تھیوݨا چاہیدا ہئی۔ اور ساݙے ایہے رویے ہن کہ جیکوں اے حکمران ساکوں چیک کر کر کے ساݙے اتے ظلم پئے کریندن۔ اساں انہاں دی مذمت کریندے ہیں اور اساں حکمرانیں کوں ݙساوݨ چاہندے ہیں کہ اگر تساں کوں غریبیں دا احساس نہ تھیا تاں ایں ٹائم پورے ملک دے اندر اے سول نافرمانی دی تحریک جیڑھی چل چکی ہے، اے ٻہوں وݙے سمندر دی شکل اختیار کر ویسی اور ایندا مقابلہ تساں نہ کر سکسو۔ پچھے تہاکوں اے لوگ کونے کھجرے دے وچ ڳول ڳول کے تہاکوں پکڑ پکڑ کے اتھاں تہاݙا سر وی پڑیسن اور تہاکوں اے جیڑھے بجلی دے بل دا بائیکاٹ کریسن اور اوں توں بعد اساں تہاݙے کولوں پچھسوں کہ ہݨ کیویں تساں محکمے چلیندے ہو۔ قابل افسوس حکومت دے رویے ہن اور اوں کولوں وݙے بدبخت ساݙے اتے واپڈا دا ظلم ہے کہ جیڑھا لوگیں دا ہک بندہ 100 یونٹ استعمال کیتے، اوکوں 100 یونٹ دا بل تاں ملݨا چاہیدا ہے۔ اے بدمعاشی دا نظام ساݙے اپݨے لوگیں ساݙے اتے مسلط کر ݙتے کہ ریڈنگ 5، 10 ݙیہاڑ لیٹ کر کے چلو بھئی جے 100 یونٹ دا بل ݙیوݨے، 200 والا یونٹ دے وچ پیا ونڄے۔ اساں انہیں کوں وارننگ وی ݙیندے ہیں، انہیں دی مذمت وی کریندے ہیں اور انہیں دے کولوں اے پچھدے ہیں کہ تہاکوں تہاݙے شہردار بھراواں دا احساس نہیں تھیندا؟ او تہاݙے اتے چوری شدہ یونٹ کوں پکڑݨا، تساں چوریں کوں پکڑو، تساں وݙے لوکیں کوں پکڑو جیڑھے بجلی چوری کیتی پئن۔ اوندا عذاب انہیں غریبیں دے اتے تساں کیوں سٹیندے ہو؟ میں اڄ اتھاں جماعت اسلامی دی طرف کولوں نمائندگی کرݨا پیاں۔ میں اتھاں تونسہ بار دی طرف کولوں نمائندگی کرݨا پیاں۔ انشاءاللہ میں تہاکوں یقین دہانی ݙینا کہ ساݙی بار دا صدر، ساݙی بار دا سیکرٹری، ایں بل دے مسئلے دے اتے، ایں واپڈا دے ظلم دے اتے جتھاں ضرورت پیش آسی، انشاءاللہ بار کوں تساں پچھوں تے نہ پیسو۔ اور اساں انہاں ظالمیں کوں مجبور کریسوں۔ اور اساں انہیں کوں آہدے ہیں کہ ساݙے اتے ہک تاں اتے کولوں ریٹ مسلط تھئے، اور ولا اے ٹی وی دا بل، ولا اے ریڈیو دا بل، اے بدمعاشی دا نظام ساݙے اتے کیوں مسلط کیتے وے؟ غریب دا جیوݨ دوبھر کر ݙتے تساں۔ اساں تہاکوں ݙسیندے پئے ہیں کہ اے نہ ہوئے کہ اے لوگ تہاݙے دفتراں دا گھیراؤ کرن اور لوگ تہاݙے دفتراں دے وچ آ کے تہاݙا انہیں دا نظام ڈسٹرب تھئے تے تہاݙے نظام کوں پچھے سدھے نہ رہوݨ ݙیسن۔ اور انشاءاللہ جتھاں ضرورت تھیسی میں تہاݙے نال ہاں، جماعت اسلامی تہاݙے نال ہوسی، بار تونسہ تہاݙے نال ہوسی۔ بس آخر دے اتے ویندے ہوئے میں ہک عرض کر کے ونڄݨ چاہنا کہ روز فیس بک تے آیا پیا رہندے کہ اڄ پھلیں دا بائیکاٹ کرو، اڄ انڈے دا بائیکاٹ کرو، اڄ واپڈا دا بائیکاٹ کرو۔ میں ہک چھوٹی جہی عرض کر کے اتھوں تہاݙے کولوں اجازت گھنساں کہ تساں انہیں لوکیں دا بائیکاٹ کیوں نہیں وے کریندے جنہیں کوں تہاݙے تساں مسلط کر کے اسمبلی پٹیندے ہو، اور او گونگے ݙاند آلی کار ٻہہ ٻہہ سم سم کے اتھاں ولدن، انہیں کوں پتہ ہی نہیں لڳدا مہنگائی کتنی پئی ہے۔ اے جیڑھا رڑاٹ پٹکار ہے، جیڑھا تونسے گھتے کھڑے ہیں، اگر سارے نمائندگان اسمبلی دے وچ اے رڑاٹ پٹکار گھتے والا تاں میں سمجھنا کہیں دی جرات کوئی نہیں لوکیں تے ظلم مسلط کرے نا۔ علامہ اقبال دے ایں شعر دے مصداق، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا۔ اساں اگر اپݨی حالت بدلݨی ہے، مہنگائی توں جان چھڑاوݨے سے، تاں ساکوں ہݨ روایتی سیاست توں ٻاہر نکلݨا پوسی۔ اپݨے جیہے غریب بندے تہاکوں اسمبلی وچ بھیجݨے پوسن، جنہیں کوں مہنگائی دا پتہ لڳدے، جنہیں دا مہنگائی جنہیں دے واٹ نہیں گزردی، جنہیں کوں پٹرول دا کوئی پتہ کونی، کوئی ودھے گھٹے، بجلی the rate جو آوے، او کݙہیں تہاݙا مقدمہ نہیں لڑ سڳدے۔ میں ہک دفعہ ولا تہاݙا شکریہ ادا کرینا، اور میں واپڈا کوں وارننگ ݙینا، ساݙے انہیں لوکیں کوں تنگ نہ کرو، انہیں کوں مجبور نہ کرو۔ صرف 22,000 ہی مہینہ پہلا ہے۔ مزدور کرنا ہے سارا نہیں، مزدوری کرنا ہے۔ میں دعوت خطاب ݙیساں امیر ضلع جماعت اسلامی ڈیرہ غازی خان پروفیسر رشید احمد اختر صاحب، وہ مظاہرین سے خطاب کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تونسہ شریف دے میرے غیور لوگو، بزرگو اور نوجوانو، میکوں او ݙیہاڑ وی یاد ہے جیڑھے ویلے ہک حکمران ہئی، اوندے چاوݨ والے آہدے ہن، اگر 500 روپے لیٹر پٹرول تھی ونڄے اور 70 روپے یا 80 روپے یونٹ بجلی دا تھی ونڄے، اساں وت وی ایں حکمران کوں ووٹ ݙیسوں۔ پچھے ٻئی پارٹی آئی ہے، اوں پارٹی دے لوکیں وت ایہا ڳالھ کیتی ہے، اے ساݙا حکمران آئے ٻیٹھے، 16 مہینے واسطے آئے، او پی ڈی ایم دا حکمران، او شہباز شریف، جئیں I am F کولوں قرضہ گھن کولوں اے آکھے کہ اساں مہنگائی ختم کریسوں، مہنگائی ختم نہیں کیتی۔ پنج دفعہ انہیں پٹرول دا قیمتاں ودھائن اور پئے انہیں پنج دفعہ پٹرول دے قیمتاں نال ودھاوݨ دے نال انہیں بجلی دے قیمتاں پنج دفعہ ودھائن۔ میرے بھراؤ اور میرے بزرگو، اے لوگ جیڑھے تے ساݙے تے مسلط ہن اور اے حکمران ساݙے تے مسلط ہن، اے انہیں کجھ نہیں کیتا، انہیں اپݨے مفادات واسطے اے اڄ آسن، اے مہنگائی دی ڳالھ کریندن، اے بعض اوقات آہدن، اڄ اے جلسے اور جلوس دے وچ شرکت کرݨ چاہندن کہ اساں آؤں اور مہنگائی دے خلاف ڳالھ کروں۔ اساں آہدے ہیں، تساں 5 سال اتھاں گزار کولوں ڳئے وے، تساں اتھوں ساݙے نمائندے آوے، تساں اسمبلی وچ ساݙے بلیں دے بارے کتنی ڳالھ کیتی ہے؟ تساں اپݨے قومی اسمبلی وچ کتنی دفعہ ڳالھ کیتی ہے؟ میرے بھراؤ، میرے دوستو، ہک ڳالھ ہے، اگر اساں اور تساں آئے متحد تھی ڳئے کہ اساں ہی بجلی دے بلیں واسطے وی، اے مہنگائی واسطے وی، اڄ پٹرول 300 روپے، اڄ پٹرول 300 روپے، چینی 150 روپے، اور اس دے ریٹ اتنے زیادہ ہیں۔ میرے بھائیو اور بزرگو، اڄ اے ڳالھ ہے، جیویں کچی آبادی دے لوگ اپݨے حق واسطے اٹھن، اساں سارے اگر اپݨے حق واسطے اٹھسوں اور پھر سارا مطالبات تسلیم کریسن۔ میں واپڈا دے اہلکار اور آفیسران کوں وی ݙسݨ چاہنا کہ اے کوئی طریقہ نہیں کہ ریڈنگ کرݨ واسطے تساں 10 ݙیہاڑ بعد ریڈنگ کرݨ آؤ، تساں 15 ݙیہاڑ بعد ریڈنگ کرݨ آؤ، اور اے لائن لاسز ہن، اے او چوری ہے بجلی جیڑھی تساں لوکیں کول وچیندے وے، لوکیں کول تساں پیسے گھندے وے اور اوندا بوجھ عوام تے آندے۔ اے اساں نہ تھیوݨ ݙیسوں، اساں اپݨی بجلی دے پیسے ݙیسوں، اساں کوئی ٹیکس نہ ݙیسوں۔ I am F دے تساں مقروض وے، I am F کولوں قرضہ تساں گھدے، I am F کولوں اساں کوئی قرضہ نہیں گھدا۔ I am F دے قرضے دا فائدہ کوئی عوام کوں نہیں تھیا۔ اے I am F کولوں قرضہ وی اپݨے واسطے گھندن، اپݨے الے ترلے واسطے گھندن۔ شہباز شریف صاحب نے اپݨے دور اتنا I am F کولوں قرضہ گھن کولوں ڳئے اور اپݨے ایم این اے تیکوں 40، 40 کروڑ روپے ݙتے سی کہ اپݨی الیکشن مہم چلاوݨ واسطے۔ اے بجلی دا بل غریب تے سٹیا ڳئے۔ اساں آہدے ہیں کہ انشاءاللہ جماعت اسلامی، اے کلمہ چوک گواہ ہے کہ اساں پہلے ݙیہاڑ کوں رکھ لا، اڄ تاݨی اگر ایں کلمہ چوک تے کہیں غریب دی ڳالھ کیتی ہے، مہنگائی دی ڳالھ کیتی ہے، صرف اور صرف جماعت اسلامی کیتی ہے۔ انشاءاللہ، او انشاءاللہ ہݨ وی جیڑھے ویلے تہاݙا انشاءاللہ پسینہ ڈھاسی، اتھاں انشاءاللہ پہلے ساݙا خون ڈھاسی۔ اساں تہاݙے نال ہیں، ہر موقع ہر محلے تے انشاءاللہ تہاݙے نال تھیسوں۔ وما علینا الا البلاغ المبین۔ اے ہن امیر جماعت اسلامی ضلع ڈیرہ غازی خان پروفیسر رشید احمد اختر صاحب۔